هي سنڌ، سنڌين کي به حيف هجي سنڌيو، توهان هي چونڊيا آهن، ٻڏي آئون توهان جي پاران ٿو ٻڏي مران، توهين نٿا ٻڏي مرو جيڪي بجا تير بجا تي نچو ٿا، توهان جي پاران اياز لطيف پليجو چئي ٿو ته مونکي آڻي ڏيو لپ پاڻي جي ته آئون ٻڏي مران. چون ٿا وفاقي حڪومت مدد ڪري. اها ڳالهه سوچي اٿو؟ وفاقي حڪومت ڪنهن جي آهي؟ وفاقي حڪومت هنن جي آهي نه؟ چيائين پئسا آيا مٿان، وزير پنهنجي ڪميشن جو حصو ڪٽي ڏنو ڪمشنر کي، ڪمشنر ڪميشن پنهنجي ڪٽي ڏني ڊي سي کي، ڊي سي پنهنجي ڪميشن جو حصو ڪٽي ڏنو مختيارڪار کي. مختيارڪار پنهنجي ڪميشن جو حصو ڪٽي ڏنو مقامي اقتداري پارٽي جي ڀوتار ۽ وڏيري کي. ڀوتار پنهنجي حصو ڪميشن جو ڪٽي ڏنو پنهنجي واٺي چمچي کي. چمچي پنهنجا حصا ڪڍي باقي بچو آڱوٺو تي ته چڙهي گم چڙهي گم چڙهي گم. سو سنڌين لاء آهي ته آڱوٺي تي چڙهي گم حڪمرانن جو اهو ميسيج آهي. ٽوٽي ڪم ڪم چور بهاني باز مونکي دل چئي ٿي آئون لٺيون هڻان وڃي هڻي ڪونه ٿا سگهون ٻڏل آهن ويچارا. آئون ماڻهن سان جڏهن مخاطب ٿيندو آهيان تڏهن عزت سان مخاطب ٿيندو آهيان ۽ توهان منهنجي واتان ڪڏهن به ڪونه ٻڌو هوندو ته عمران خان ٺلهو يا بلاول ڀٽو ٺلهو رکو نالو يا نواز شريف ٺلهو آئون چوندو آهيان عمران خان صاحب، زرداري صاحب، فريال صاحبه، نواز شريف صاحب، مريم نواز صاحبه، ڪمشنر صاحب، ڊي سي صاحب پر هينئر جيڪو مون سنڌ ۾ حشر ڏٺو آهي منهنجي دل چئي ٿي پويان سڀ صاحب هٽائي ڇڏيان پر هينئر سنڌ جي جيڪا آئون حالت پيو ڏسان منهنجي دل چوي ٿي آئون بس هاڻي ته سنڌ جي سڀني ماڻهن جي جيڪا زبان آهي آئون چوان ٿو اها استعمال ڪيان حڪمرانن لاء جيئن ٻوڙيو ٿن ٺل، دربدر، خاڪ بسر، ڪين شاهه ماڻهو رات جو پنهنجي گهرن مان ڪڇن تي ٻار، مٿن تي سامان کڻي دربدر نڪتل آهن. سانگهڙ، کپرو، شهدادپور، شاهپور چاڪر، جهڏو، پراڻ، ملڪاڻي، بدين سڄو، ڄامشورو، جوهي، ميهڙ، وارهه سڄو ٻڏل. سانگهڙ سڄو ٻڏل، خيرپور ٻڏل، شڪارپور، گهوٽڪي، لاڙڪاڻو، قاسم آباد سڄو ٻڏل، گند سان ڀريل قاسم آباد، هر گهٽيء ۾ گند، ڪچرو، هي واڻڪيون وسيون، ڇلگريون، هٽڙيون، بند. اتي جيڪا حالت ڏسون ٿا، معنيٰ توهان کي خبر آهي ته آئون فلوئنٽ آهيان ڳالهائڻ ۾ پر آئون لفظ ڪونه پيو ڳولي سگهان ته ڇا چوان، ڪيئن پيش ڪيان ته منهنجي ماڻهن سان هنن ڪهڙو حشر ڪيو آهي. وفاقي حڪومت سنڌ حڪومت جي ڳالهه ڪانهي نه، وفاقي حڪومت ته شهباز شريف هينئر آيو آهي، چار مهينا ٿيا آهنس، عمران خان ٻه اڍائي سال هو، 15 سالن کان ڪير آهي؟ ارڙهين ترميم کان پوء سڀ وسيلا ڪنهن وٽ آهن؟ Irrigation, highway, public health, health, education, excise, revenue, بلديا، police, اهي سڀ کاتا ڪنهن وٽ آهن؟ پيپلز پارٽي وٽ. ارڙهين ترميم، مينڊيٽ ملي ويو، صوبائي خودمختياري ڏئي ڇڏيسين. هڪڙي هڪڙي وزير وٽ ايترا پئسا اٿئو، ايترا پئسا اٿئو جو ايندڙ سئو سالن تائين سنڌ جي هر ضلعي ۾ لنگر جو ڪئمپ هلائي تڏهن به اهو کٽندو ڪونه. هڪڙو هڪڙو وزير توهان کي خبر آهي ته مهيني ۾ ٻه ٻه ارب ٽي ٽي ارب ڪمائي ٿو. هڪڙو هڪڙو آفيس بيئرر ضلعي جو اقتداري پارٽيء جو اهو پنج ڏهه ڪروڙ ٺاهي ٿو. رڳو ڪميشنن مان نه، ڪميشنون به، ڪاروبار به، گتا به، هوٽلون به، فيڪٽريون به، بجليء جون چوريون به، باردانا ڪڻڪ جا وڪڻڻ به، يوريا جون ٻوريون قبضي ۾ ڪري مهنگي اگهه تي وڪڻ، اربن جو سنڌين لاء ڪاروبار آهي، سنڌين لاء ڌنڌو آهي. سنڌ جا ماڻهو چون ٿا ته ويچارا ڪوشش ڪن يا ٻڏي به اسان کي بچائين، توهين انهن جو ڌنڌو هيو، سنڌيو توهين انهن جو بزنس هيو، بزنس تي به ماڻهو پرگهور لهندو آهي، توهين ته گاڏي تي رکيل بند ڪباب هيو، اهو ڌپ ڪري ويو آهي، تڏهن به گاڏي واري کي رات جو وڪڻي ڇڏڻو آهي ته اڃا خراب ٿي ويندو. مال گذاري ويندو آهي نه پوء ڪي ڪي ماڻهو جيڪي هوندا آهن ڪاسائي سي چوندا آهن مري پيو هن کي يڪدم سير وجهيس سير وجهيس سير وجهيس سير وجهيس ته اهو ڪلو ۾ وڪڻي ڇڏيون گوشت هن جو ته سنڌي جيڪو مري پيو چئي پيو سير وجهو سير هنن وٽ سير وجهڻ ڇا آهي هنن وٽ سير وجهڻ آهي ويڊيو ڀرڻ فوٽو ڪڍڻ فوٽو ڪڍڻ معنيٰ سير وجهڻ ويڊيو ڀريندا ٻڏل سنڌين جي فوٽو ڪڍندا اهو انٽرنيشنل ادارن کي موڪليندا پوء انهن کان امدادون وٺندا پوء کربين روپيا گڏ ڪندا. پوء کربين روپيا گڏ کئي. هن چيو نه وتاء فقير چيو. چيائين اما سيرو رڌي. چيائين پوء؟ چيائين سڀ ڳوٺ وارا سيرو رڌين. چيائين پوء؟ چيائين پوء سڀ ڳوٺ وارا وڃن مري. چيائين پوء؟ چيائين پوء اما به وڃي مري. چيائين پوء؟ چيائين پوء کاڙي وتايا کا. هي سڀ چون ٿا پئسا اچن، سنڌين جا پني ڪشتا کڻي انهن کي پنائي پوء پئسا گڏ ڪيون ۽ ڪراچي ۾ آباد ڪن ته ڀلا هن ۾ ڪهڙي هنن ۾ رڪاوٽ آهي سمجهايو مون کي. سنڌ حڪومت کان اسين ائين ته ڪونه ٿا چئون نه ته ادا اسان کي ڪراچي ۾ روزگار ڏيو، پلاٽ ڏيو، جاء ڏيو، ڇا ٿا چئون؟ سنڌ جا ماڻهو سڀ اياز لطيف پليجو ۽ سڄي سنڌ ڇا ٿي چئي؟ سڀ پارٽيون، سڀ قومي ورڪر ڇا ٿا چون؟ چون ٿا انهن کي هزار تنبن جي 2000 تنبو هزار تنبن جو هزار ايڪڙن تي ٻه ٽي لک تنبوئن جو انهن کي ڪئمپ هڻي ڏيو، ڏهه 15 ڏينهن ماني ڏيو. نه ٿا سنڌين کي ڪير پيو روڪي؟ اتي جلوس ڪنهن ڪڍيا؟ افغاني. اهو افغاني ڪير هو؟ هنن جي پارٽي جو آفيس بيئرر هو. ان اچي ڌرڻو هنيو ته سنڌي ڪڏهن دنيا ۾ ڪٿي ٻڌو اٿو ماڻهو پادر هڻندا آهن اليگل اميگرنٽس کي جوتا هڻي اليگل اميگرنٽس کي پنهنجي وطن مان ڪڍبو آهي. هي سنڌ، سنڌين کي به حيف هجي سنڌيو توهان هي چونڊيا آهن. ٻڏي آئون توهان جي پاران ٿو ٻڏي مران توهين نٿا ٻڏي مرو جيڪي بجا تير بجا تي نچو ٿا توهان جي پاران اياز لطيف پليجو چئي ٿو ته مونکي آڻي ڏيو لپ پاڻي جي ته آئون ٻڏي مران سنڌين جي پاران جيڪي بجا تير بجا تي ڊانس ڪندا آهن ان جي پاران آئون پاڻ کي ٻوڙيان نڪ وجهي ٻڏ ٻڏان ته توهان اهڙا ماڻهو چونڊيا آهن جن جي تخت گاهه ۾ جن جو ڪيپيٽل ڪراچي ان ڪيپيٽل ڪراچي ۾ اليگل اميگرنٽ ڌاريا پناهگير رفيوجيز اهي چون ٿا ته ڌرتي ڌڻي پنهنجي تخت گاهه ۾ نه اچن ڪٿي سڄي دنيا ۾ هزار لک سالن کان ٻڌو اٿو ته لک سالن. علائقن ۾ ڌرتي ڌڻين کي ڌاريان اچي هم ها جنگ لڳندي آ پوء ائين ٿيندو آ حملي آور ايندا آهن مفتوح علائقو اسين مفتوح علائقا آهيون ڇا حڪمران سنڌي ويٺا آهن اهي سنڌين کي پادر پيا هڻائين سنڌين کي بڇڙو پيا ڪن پر آئون شاباس ٿو ڏيان انهن لکين ماڻهن کي جيڪي انهن رڪاوٽن کي ٽوڙي ڪراچي پهچي ويا سنڌي ڪراچي ايندا سنڌي ڪراچي کي پنهنجو مرڪز بنائيندا سنڌي اتي ڪاروبار ڪندا پڙهندا ڏسو هڪڙي ٻي ڳالهه سمجهو سنڌي ماڻهو چون ٿا ته ٻوڏ جو پاڻي آ پندرهين ويهين ڏينهن ۾ لهي ويندو بابا پندرهين ويهين ڏينهن ۾ پهرين ڳالهه ته لهندو ڪونه ٻه اڍائي مهينا لڳندا ٻيو ته ڪهڙي خبر ايندڙ سال وري ٻوڏ اچي ٽيو ڪهڙي خبر بند ٽٽن هي مٿان پاڻي پيو اچي الائي چوٿون ته اتي ڳوٺ ۾ مڇرن جي وچ ۾ ويٺا پنندؤ بس ڪشتو کڻي ڏسندؤ ويٺا ته مختيارڪار جي جيپ لنگهي ٿي يا ڪونه ٿي لنگهي، فلاڻو قومي ڪارڪن اچي ٿو يا نٿو اچي، پوء لپ چانورن جي کائينداسين پوء اسين پننداسين سڀ. ڪراچي وڃو نه ڪراچي ۾ سبزي جو ڀاڄي جو گاڏو لڳائيندؤ، ڪراچي ۾ وڃي جيڪڏهن چنگچي هلائيندؤ، ڪراچي ۾ بيرا ٿيندؤ ته 15 20 هزار ڪمائيندؤ. ڪراچي ۾ ائين ڪونه هوندو جيئن شڪارپور ۽ ميهڙ ۾ 20 20 ڪلاڪ 40 40 ڪلاڪ بجلي ڪانهي. ڪراچي ۾ ٻه چار ڪلاڪ بجلي ويندي. ڪراچي ۾ ائين ڪونه ته جيڪڏهن بيمار ٿئي ويم ٿئي زال جو ۽ ٻار پيٽ ۾ ڦري اونڌو ٿي وڃي ته اها مائي اسپتال پڄڻ کان اڳ ۾ تڙپي تڙپي مري وڃي. ڪراچي ۾ ته سوين اسپتالون آهن نه. ڪراچي ۾ ائين ڪونهي ته توهان جي اسڪول ۾ مال ٻڌو پيو هوندو ۽ ٻوڏ جو پاڻي بيٺو هوندو. ڪراچي ۾ ته اسڪول ۾ پڙهائي ٿيندي هوندي نه. ته ڪراچي وڃو، حيدرآباد به نه وڃو، لاڙڪاڻي، سکر، شڪارپور به نه وڃو، مجبوري آهي ته ٺهيو، هلو ڪراچي. ريلن ۾ چڙهي لٽڪي پئو مٿي، بسن ۾ لٽڪي پئو. توهان کي خبر آهي پنجاب ڪيڏو خوشحال آهي. پنجاب ۾ ماڻهو لکين رپيا ڪمائين ٿا پر ان پنجاب جا همت وارا ماڻهو، پاڪستاني پنجاب جا ۽ ڀارتي ايسٽ پنجاب جا جيڪي همت وارا ماڻهو آهن، سک سردار ۽ هتي جا پنجابي مسلمان، سي ٽرالرن ۾ ٻيڙين ۾ لٽڪي يورپ ويندا آهن. ڪنٽينرن ۾ پاڻ بند ٿي ويندا آهن، اتي مري ويندا آهن ڪيترا ماڻهو ته اسين اسپين ۾، گريس ۾ اسين وڃي لهون، ڇو؟ هتي لک ڪمائين پيا، اتي ٻه لک ڪمايون، اتي ٻارن جو مستقبل يورپ ۾ سيٽل ٿيندو. ٽرڪي ويندا آهن، ترڪي مان لٽڪي پوء يورپ ويندا آهن. ڇا جي ڪري؟ پنهنجي ٻچن لاء. ته ماڻهو هتان ترڪي پيا وڃن، روس آمريڪا پيا وڃن، چين پيا وڃن، پنهنجي حضور اڪرم صلي الله عليه وسلم به چيو ته علم حاصل ڪيو جي ڀلي توهان کي چين وڃڻو پوي. هي توهين هتان ميهڙ مان نڪري ڪين شاهه سانگهڙ مان ادا پوء ڇا ملندو، پوء ڪير پرگهور لهي، پوء سائين مون وٽ ڀاڙو ڪونهي، ٽوٽي ڪم ڪم چور، بهاني باز، مون کي دل چئي ٿي آئون لٺيون هڻان وڃي، هڻي ڪونه ٿا سگهون، ٻڏل آهن ويچارا، ماڻهو هتان ڌڪا کائي وڃن ٿا ڪينيڊا آمريڪا پهتا آهن، سڄو ڪينيڊا جو شهر وينڪوئر اسان جي پنجاب جي ڀائرن سان ڀريل آهي. وينڪوئر جي ٻي ٻولي گرمکي آهي. فرينچ ۽ انگلش سان گڏ گرمکي قومي زبان آهي. وينڪوئر ڪينيڊا جو صوبو آهي. لنڊن جو سائوٿ هال ڀريو پيو آهي سنڌين سان. بر دبئي ۽ ڊيرا دبئي ۾ ڀريا پيا آهن. آسٽريليا ۾ سڊني ۾ پاڙا آهن ديسين جا. ڊيوان، شڪاگو ۾ سڄو علائقو آهي پاڪستانين جو. اتي ويٺا آهن. هي هتان ميهڙ مان نڪر سائين مون کي ڀاڙو ڏيندؤ؟ پوء سائين اتي ڪراچي ۾ پلاٽ جو بندوبست ڪندؤ؟ پوء ٻچا وٺي ڪيڏانهن در ابا ڏانهن ڪک ڇڏي ڪيئن وڃان؟ بابا پوء ٻڏ هتي. پيپلز پارٽي توکي مارڻ چاهي ٿي، اها چاهي ٿي سنڌين کي ٻوڙي، تباهه ڪري، برباد ڪري، ڪچلي. هي ڊي سي ويٺا آهن، مختيار ڪار ڇا پيا ڪن؟ هي ڏٺو هو ٽيو جي گامون الائي ڪنهن جو هڪڙو پروگرام آيو هو، چيائين مٿان، مون کي ڏاڍي وڻي هن جي ڳالهه، اثرائتي ڳالهه هئي، چيائين پئسا آيا مٿان، وزير پنهنجي ڪميشن جو حصو ڪٽي ڏنو ڪمشنر کي، ڪمشنر ڪميشن پنهنجي ڪٽي ڏني ڊي سي کي، ڊي سي پنهنجي ڪميشن جو حصو ڪٽي ڏنو مختيار ڪار کي، مختيار ڪار پنهنجي ڪميشن جو حصو ڪٽي ڏنو مقامي اقتداري پارٽي جي ڀوتار ۽ وڏيري کي، ڀوتار پنهنجي حصو ڪميشن جو ڪٽي ڏنو پنهنجي واٺي چمچي کي، چمچي پنهنجا حساب ڪڍي باقي بچو آڱوٺو تي ته چڙهي گم چڙهي گم چڙهي گم. سو سنڌين لاء آهي ته آڱوٺي تي چڙهي گم حڪمرانن جو اهو ميسيج آهي. رات چئو ٿا نه هڪ کرب 30 ارب به گڏ ٿيا آهن. ڪو ڏسو ٿا ڪي سنڌ ۾ بدين ۾ ڪو ميهڙ ۾ ڪين شيء ماڻهو پني ويٺا کائين ۽ جيڪي آرگنائيزيشنز آهن جيڪي چيرٽي آرگنائيزيشن رات ڪلهه رات ان سان هڪڙي سان چڱي مڙس سان ڳالهايم منهنجو ڪيئن پيو هلي ڪم ڪار مون کي اردو ۾ چيائين مون کي چيائين ته افسوس به هي حيرت به آپ ڪو هوگي ڪي جو وزير نالا کنئي چيائين، ڇهه ٽرڪ اس ڪو ڀجوائي هين، تين اس ڪو ڀجوائي هين، مجهي يي تو سب وزير هين، يي تو کرب پتي هين. چيائين، سائين وو ڪهه رهي هين ڪي همين دين، هماري ذريعي تقسيم ڪرين. مجهي پر آپ نهين ڀجوائين، چيائين، ڪيسي نهين ڀجوائين، همين پوليس سيڪيورٽي گاڙيان يي ديتي هين، ورنه راستي مين ڇن جائي گا، اس ليي اگر هم دس گاڙيان ڪهين ڀجواتي هين تو چار گاڙيان ڪميشن ڪي طور پر اس ڪو ديتي هين. تنهن جي ڪري هن سڄي سچوئيشن ۾. سنڌ جي ماڻهن کي هي تباهه پيا ڪن، برباد پيا ڪن. هنن ٻوڙيو آ بدين کي ڪلهه، هنن ٻوڙيو آ هينئر ڪي اين شاهه کي، هنن ٻوڙيو آ ٺل کي. هي سنڌين کي مارين پيا، هي سنڌين کي، اڇا توهين چوندو قدرتي آفت، قدرتي آفت ڇا جي آهي؟ قدرتي آفت هوندي آهي زلزلو، قدرتي آفت هوندي آهي سائيڪلون، قدرتي آفت هوندي آهي بمباري. هي ٻوڏ ته ايندي آهي نه. هنن ايل بي او ڊي جو ڇا ڪيو، هنن آر بي او ڊي جو 15 سالن ڇا ڪيو، ايف پي بنڊ جو ڇا ڪيو، ايم اين وي ڊرين جو ڇا ڪيو، ڪي اين شاهه اڳي ٻڏو هو 2010 ۾ تڏهن حڪومت ڪنهن جي هئي؟ منهنجي حڪومت هئي ڇا؟ 2010 ۾ ته به انهن جي حڪومت هئي نه. پوء 2010 کان 2022 تائين ڪي اين شاهه کي بچائڻ لاء ڇا ڪيون؟ هي آئون چوان ٿو توهين سمجهو ڪونه پيا هي خوش آهن چون ٿا وفاقي حڪومت مدد ڪري. اها ڳالهه سوچي اٿو؟ وفاقي حڪومت ڪنهن جي آهي؟ وفاقي. وفاقي حڪومت هنن جي آهي نه؟ وزير ٻڌايو وفاقي حڪومت ڪهڙا آهن؟ بلاول ڀٽو زرداري، پرڏيهي وزير، خورشيد شاهه، پاڻي جو وزير، شيري رحمان، عبدالقادر پٽيل، شازيه مري، ساجد طوري، احسان مزاري، مرتضيٰ، مخدوم مرتضيٰ، اهي سڀ هنن جا وزير، ڀيو، اهي سڀ هنن جا وزير آهن. اهي وزير ويٺا آهن ۽ وزارتون ڪهڙيون اٿن؟ پاڻي جي وزارت خورشيد شاهه صاحب وٽ، عبدالقادر پٽيل صاحب وٽ هيلٿ جي وزارت، پاورٽي ايليويئيشن جي وزارت شازيه مري صاحبه وٽ، انٽر پراونشل ڪامرس، سڀ وزارتون هنن وٽ آهن. اهي وري چون پيا وفاقي حڪومت مدد ڪري، وفاقي حڪومت به هنن جي، صوبي جا سڀ وسيلا به هنن وٽ، هڪ کرب ۽ اهو عمران خان صاحب پنج ارب گڏ ڪيا آهن، مثال پنج ارب مان جيڪڏهن پئسا ورهائين نه ته هر صوبي کي ڏين نه سوا سوا ارب، سوا ارب ڏين سنڌ کي، 25 ضلعا آهن، پنجويهن ضلعن کي هر ڪنهن کي پنج پنج ڪروڙ ڏين سوا ارب چئو بابا ڀلي پي ٽي آء جا ڪارڪن، بار ايسوسيئيشن جا نمائندا، چيمبر آف ڪامرس، پريس ڪلب جو صدر، جنرل سيڪريٽري ان ضلعي جو اهي گڏجي اچي امداد ورهائين نه اهي به هوڏانهن خرچ ڪندا، شهباز شريف به هوڏانهن خرچ ڪندو، مريم نواز به دورا هوڏانهن ڪندي، مذهبي تنظيمون ڀلا هيترن ڏينهن مان توهان ڪراچي ۾ ڀائي ۽ ڀائي ۽ ڀائي ۽ ڀائي ۽ ڪراچي ۾ ڪا ڏٺي اٿو ڪا ايم ڪيو ايم ڪا ڪئمپ لڳائي هجي، پي ايس پي ڪا ڪئمپ لڳائي هجي، حقيقي ڪا ڪئمپ لڳائي هجي، اي اين پي ڪا ڪئمپ لڳائي هجي، ڀائي ۽ ڀائي ۽ ڀائي ۽ پي ٽي ايم ڪا ڪئمپ لڳائي هجي ڪراچي ۾ ته سنڌي ٻڏن پيا. چيرٽي آرگنائيزيشن ڪم ڪن پيون پر چيرٽي آرگنائيزيشن ۾ ٻيون آرگنائيزيشن ڪٿي آهن؟ ايڌي ڪٿي آهي؟ ڇيپا ۽ سيلاني ڪي اين شاهه ۾ ڇو ڪونه ٿا سينٽر لڳائين؟ ملڪاڻي ۽ جهڏي ۾ ڇيپا ۽ سيلاني وارا ڇو ڪونهن؟ تنهن ڪري سنڌ کي هي گڏجي تباهه پيا ڪن، انهن جي پاڻ گڏجي مزاحمت ڪنداسين. ان ۾ ماڻهو چوندا آهن فلاڻي کي غيبات آئي آهي. غيبات ايندي آهي نه، ڪوڙي ڳالهه هوندي آهي، وهمي ڳالهه، پوء چوندا آهن غيبات جن آيو، پوء جن جو علاج ڪهڙو هوندو آهي؟ اچي ڪٽبو آهي، ڪٽيندا آهن ماڻهو کي نه، پر چوندا آهن هن ۾ جن آيو آهي ته ان کي جوتا هڻونس، پوء ان کي ٻڌي پير ڪٽيندا آهن، پوء جنهن کي به بجا تير بجا جي غيبات آئي هجي، ان کي لٺيون کڻي اچي وٺجي، ان کي ڪٽي ڏنڊا هڻجن ته هي اسان تي تو مسلط ڪيو آهي، چنبا هڻجنس، ڪووڊ ايندي آهي، وائرس ايندو آهي، پوء ان وائرس جو علاج ڪهڙو ڪندا آهيو؟ دوستي ڪندا آهيو، صوف کارائيندا آهيو وائرس کي يا وائرس جي ويڪسين ڪري ان کي اچڻ کان روڪيندا آهيو؟ ته هي مصيبت آهي نه، هي مصيبت حڪمرانن نه، اهي حڪمران توهان کي ٻوڙيندا وري توهان جي نالي ۾ پنندا ۽ کرب پتي ٿيندا. ايريگيشن کاتي ۾ 50 ارب رپيا مليا آهن، اهي 50 ارب رپيا ڪيڏانهن ويا؟ ٻن ٽن سالن ۾ اهي ڪيڏانهن ويا؟ ايريگيشن کاتي ۾ ڪير ويٺا آهن؟ هينئر ايريگيشن جو وزير ڪير آهي؟ اڳي وزير ڪير هو؟ ريونيو جو ڪير آهي؟ بلديا جو ڪير آهي؟ ڪٽ ڪير پيا هڻائين؟ ڪٽ پاڻ پيا لڳن. رات وچ ۾ اوچتو ڪٽ لڳيو وڃي، درياء اٿليو وڃي، ڍنڍ اٿليو وڃي، هي پاڻ پيا هڻائين. هينئر ريونيو جو انتظام ڪنهن وٽ آهي؟ مختيارڪار ڪنهن وٽ آهن؟ بلديا ڪنهن وٽ آهي؟ پوليس ڊپارٽمينٽ ڪنهن وٽ آهي؟ صحت کاتو ڪٿي آهي؟ ڪٿي ڪا دوا آهي؟ ماڻهو تڙپي تڙپي مرن پيا، سڄي رات مڇر پٽين ٿا، سڄي رات ماڻهن کي مڇر پٽين ٿا. اسين مسلسل ميدان ۾ آهيون، گهٽي گهٽي ۾ هلون پيا، اسان جي سڄي پارٽي هلي پئي، ٻيا سنڌ جا چڱا ماڻهو هلن پيا، چڱا سياسي ڪارڪن هلن پيا، رڳو ماڻهو چوندو آهي اسين پاڻ کي پڏائيندو آهي، اسين نه، اسان اياز لطيف پليجو، قومي عوامي تحريڪ جا ڪارڪن ۽ سنڌ جي درجنين پارٽين جا سٺا ماڻهو، چڱا ماڻهو، درجنين مذهبي ديندار ماڻهو، الخ خدا جو خوف رکندڙ ماڻهو، مسلمان، اسلام وارو جذبو رکندڙ ماڻهو، ڪيترا هندو، انهن پنهنجا ڪئمپون لڳايون آهن، پنهنجا مندر کوليا آهن، درد رکندڙ ماڻهو ميدان ۾ آهن. اهو ٿيو هڪڙو پاسو. ٻيو پاسو آهي ته جن هي تباهه ڪئي آهي، انهن جو حساب سنڌ جي ووٽر کي ڪرڻو آهي. هڪڙي ماڻهو کي پڇيون، چيون جهنگ ۾ تون هجين اڪيلو ۽ شينهن اچي وڃي پوء تون ڇا ڪندين؟ چئي پيو آئون ڇا ڪندس، جيڪو ڪجهه ڪرڻو هوندو شينهن کي ڪرڻو هوندو، آئون ڇا ڪندس؟ شينهن جو سامهون اچي وڃي ته سڀ ڪجهه شينهن کي ڪرڻو آهي، سو ووٽ ته پاڻ کي توهان کي مون کي ڏئي پاڻ ته ڪونه ٿا چونڊيون انهن سنڌ جي ڦورن ۽ لٽيرن کي چونڊي ٿو سنڌ جو ماڻهو اهو سوچي ڇا ڪرڻو آهي؟ ان کي اهو مسلط ڪرڻو آهي عذاب پاڻ تي مسلسل ۽ هميشه ته هڪڙا حڪمران اچن سي سنڌ جا جزيرا کڻڻ جي ڪوشش ڪن، هڪڙا اچن جيڪي بحريا ۾ ماڻهو کي لٺيون هڻن، هڪڙا اچن جيڪي توهان کي ٻوڏ ۾ متاثر تڙپا تڙپا مارين توهان جون نياڻيون اغوا ڪرائين ۽ توهين انهن سان گڏيا ويٺا هجو ۽ انهن سان هفتي ۽ مهيني جي تڪليف وساري وري پنج سال انهن سان گڏيا ويٺا هجو. هفتو تان ذليل ٿيو ٿا، پاڻ ذليل ٿيون ٿا، هفتو بڇڙا ٿيون ٿا، گهرن مان پادر کائي گهٽين مان پاڙن مان نڪرون ٿا، ڍونڍ ۽ گٽرن ۾ ٻڏل آهيون ۽ 15 ڏينهن کان پوء وري ٽپا ڏيندا خوش ٿيو وڃون پيا وري سيلفي ويٺا ڪڍايون پوئا پيا وٺون شادين ۾ ويٺا آهيون پوء اهو ئي حشر ٿيندو تنهن جي ڪري اسان کي سوچڻو آهي سنڌ جي ماڻهوء کي ته ان کي ڇا ڪرڻو آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.